دوستو اسلام عليڪم اصل ۾ هي هڪڙو پريمي جوڙو آهي جنهن پيار جي شادي ڪئي آهي اسان هن کان هاڻي پڇنداسين ته توهان جو پيار ڪيئن ٿيو پريان اوهان جو نالو ڇا آهي؟ ڪشش. ڪشش توهان جو هن سان ڀلا پيار ڪيئن ٿيو ڀلا؟ مين گاهڪ پيندي کڙي هام ميڪو ڏاڍي پياس لڳي کڙي هئي ملا مين لسي آکيا لسي گھدي آيا ايا لسي مين پيتي هام ٿڌي لسي هئي. اڇا اڇا. جي. واه جو اڇا ول معنيٰ ول پيار ٿي گيا هن نال. ها پيار ٿي گيا لسي جي مينو ڪوئي شيء نظر آئي هئي. اڇا اهو ڪهڙي هئي؟ اهو مکڻ اهو جو سامهون بيٺا تسان the. اڇا اڇا نه نه بلڪل اي لکدي مکڻ پيا بلڪل. جي جي. اڇا واه جي واه صحيح ہے ول ان کوئی اور کوئی چیز تے کوئی گھن ڈتی ہے کائنا؟ ماشاءالله جا انہاں دی چ بیٹھے ہاں۔ ہاں اچھا بالکل جا ان کی بالکل صحیح ہے۔ جی جی۔ اچھا اچھا۔ نوکر چاکر کم کریندے نے میڈے تھلو اگوں پچھوں اگوں پچھوں گھمدے نے۔ واہ جی واہ منا ہے بندہ پیسے والا ہے۔ اے بندہ پیسے والا جی ہاں۔ دیکھن وچ ڈھگ پیار کریندا ہے۔ دیکھن وچ تے ایویں بھولا جیا ہے۔ بھولا جیا ہے تے بھلا میڈا سکون ہے دے جو۔ چلو چلو صحیح ہے سڑے اے پیار دی گال۔ سائیں تواں جو ہن سان پیار کیندے بھلا۔ رستے ویندے بابا ان تے گاہ کنی کھڑی ہے۔ اچھا اچھا۔ انہیں ماں کو پیاس لگ گیا۔ ہاں ہاں۔ ماں کے لسی لسی آنے لسی پیا۔ اچھا۔ لسی پیا ماں کے وٹھی کرے کوئی نہ پیاس۔ واہ ڑے واہ مونا۔ اچھا ان کے پیرا کیڑو سا وقت جوڑو وٹھی نو کیاں؟ جوڑو کوئی کون۔ جوڑو نہ وٹھی نو تھی۔ یہ رستے میں پیار تھی۔ اچھا یعنی پانجی کمائی میں ورتو جوڑو۔ ہاں۔ اچھا اچھا صحیح ہے صحیح ہے۔ ہانے تاں چھا تاں کی اولاد تھی آ کیاں چھا؟ نه آهي نه آهي اڇا صحيح آهي صحيح آهي ٻيو توهان ڇا ٿا سمجهو توهان هن کي گاڏي وٺي ايندا گاڏي گاڏي وٺي ايندا هن کي گاڏي پوء شادي ڪئين ته پوء وٺي ايندا شادي باقي شادي ته ٿي وئي باقي ڇا آهي صحيح آهي ٺيڪ آهي وڏي مهرباني توهان جي سائين.